ሓደ 100,000 ነበርቲ ዘለዋ ከተማ ከረን ርእሲ ከተማ ዞባ አንሰባ ካብ ከተማ አስመራ ኣስታት 9 ኪሎ ሜትር ሰሜናዊ ርሒቓ ኣብ ዙርያ ዓበይቲ ኣኽራናት ተደኪና እትርከብ ኮይና መላግቦ 3 ዞባታት ኤርትራ ዝኾነት ድማ እያ። ቅድሚ ናጽነት ህዝቢ ከተማ ከረን ከም ካልኦት ብዙሓት ከተማታትን ዓድታትን ኤርትራ ብሰንኪ መግዛእታዊ ራዕድን ሽበራን ናብ ስደትን ከልበትበትን ተቓሊዑ ዝነበረ ህዝቢ እዩ። ድሕሪ ናጽነት ግን እቲ ኣብ ስደት ፋሒሉ ዝነበረ ህዝቢ ናብ መረበቱ ተመሊሱ ናጽነቱ ከስተማቕር ስለ ዝነበሮ በዚ ህዝብን ትስፋሕትን ከተማ ከረን ብዝያዳ ክውስኽ ግድን ኮነ። ከም ሳዕቤኑ ድማ ጠለብ ምውሳኽ ማሕበራዊ ኣገልግሎት እናናሃረ ከደ። ሓደ ካብቶም ዓበይቲ ጠለባት እታ ከተማ እምበር ቀረብ ዝስተ ጽሩይ ማይ ኮነ። ኣገልግሎት ቀረብ ዝስተ ማይ ዛ ከተማ ካብ ግዜ ምግዛእቲ ጣልያን ዝጀመረ ኮይኑ ቀንዲ ምንጭ ማይ ናይዛ ከተማ ድማ ሩባ አንሰባ እዩ። ምስ ምንዋሕ ግዜ እቲ ኣብ ምግዛእቲ ጣልያን ዝተሃንጸ ውሱን ኣገልግሎት ዝህብ ዝነበረ መስመር ማይን ፖምፓታትን ኣሪጉ ዳርጋ ካብ ኣገልግሎት ወፃእ ስለ ዝኾነ ድማ ድሕሪ ናጽነት ኣብ 1996 ከፊላዊ ጽገና ተገይሩሉ ኣገልግሎት ክህብ ጸኒሑ። ይኹን እምበር እቲ ኣብዛ ከተማ ክወሃብ ዝጸንሐ ኣገልግሎት ቀረብ ማይ ንጠለብ ዝበዝሐ ህዝቢ ከተማ ከረን ዝዕግብ ኣይነበረን። ከምኡ ክንዲ ዝኾነ ድማ ኣብ ወርሒ ሰነ 2020 መንግስቲ ኤርትራ ቀዳምነት ነዛ ኣገዳሲት ከተማ ብምሃብ ዝስተ ማይ ናይ ነበርታ ንምሓስ ወሰነ። እዚ ውሳነ እዚ ድማ ሓደ ካብቶም ቀንድን ቀዳምነት ክወሃቦ ዘለዎ ዕዮ ገዛ ፕሮጀክት ኣገልግሎት ቀረብ ስተ ማይ ዓዳሃሎ ኮነ። ፕሮጀክት ቀረብ ስተ ማይ ዓዳሃሎ ብዘይወዓል ሕደር ድህሰሳን መጽናዕትን ብምክያድ ምቕያር ዝኣረገ ፖምፓታት፣ ምስራሕ ሓድሽ ነቑጣታት፣ ምህናፅ ሓደሽቲ መጨንጉዕ ማይ፣ ቀንዲ መገብቲ መስመራትን ሓደስቲ ቆጸርቲ ማይ ናብ ዓማዊል እታ ከተማ ዘርጊሑ። ኣብዚ እዋን እቲ ቀዳማይ ገጽ ስርሑ ብዓወዛዝ ይመሎም። ከም መግለጺ ሓጎስ እውን ኣብቲ ስራሕ ብተወፋይነት ዝተሳተፉ ሓደሽቲ መንእሰያት ኣባላቱ ብወውዕ መንፈስ መጊሱን መሪቑን። ብኣጋጣሚ እቲ ናይ መምረቕታ ስነ ስርዓቱን ኣካየዲ ስራሕ ቀረብ ስተ ማይ ከተማ ከረን ኣቶ ኣብርሃ ግርማጽዮን ብስም ህዝቢ ከተማ ከረን ንመንግስትን ንኣባላት ፕሮጀክት ኣገልግሎት ስተ ማይ ዓዳሃሎን ኩለን ነቲ ስራሕ ምዕዋት ዝተዋሳኣ ትካላትን ኣባላት ሰራዊትን ምስጋኑ ምግላጹ እቲ ስራሕ ክሳብ ክንደይ ዕውት ምዃኑ ዘረጋግጽ ነይሩ። ኣብ መወዳእታ ነዚ ፕሮጀክት ጀሚሩ ክሳብ ዝውዳእ እጃምኩም ዘበርከትኩም ኣባላት ካልኦት መሻርክትን ብዓብዪ ድማ መኸተ ልምዓትን ዓዳሃሎ ከምኡውን ክቡር ኣመሓዳሪ ዞባ አንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ንጥፈታት ስራሕ ኣብ ምስላጥን ዘርአየ ተወፋይነት እናመዝገንኩ ንኹሎም ኣካላት መንግስትን ክፍለ ሰራዊት 63 ቤት ጽሕፈት ዞባ አንሰባ ምሕዳር ከተማ ከረን ሚኒስትሪ ዜና ቤት ጽሕፈት ከባቢ 3 ህንፃዊ ልምዓት ዞባን ከተማን ከረን ውፅኢት ሓፂንን ሲሚንቶን ሚኒስትሪ ትምህርቲ ዞባ አንሰባ ጉጅለ ባህል ዘራ ክፍለ ሰራዊት 63 ካልኦት ኣብ ዘይጠቀስኩም ኣካላት መንግስትን መሻርክትን ሓገዝ ዝገበርኩም ብልቢ ነመዝግን ዘላማ ዝኾኑ ሰባትና ኣወትና ሓፋሽ ከምዚ ዓይነት ኣብነታዊ ፕሮጀክት ምርኣያ ኩሉ ልምዓታዊ መደባ ስለ ዝኾነ እምበር እዚ ፕሮጀክት ዝተኸተሎ ጉዕዞን ዝነበሮ ጻዕርን ዘጋጥሞ ብድሆታትን ምፍታሽ ኣድላይ እዩ። ፕሮጀክት ኣገልግሎት ስተ ማይ ዓዳሃሎ ነዚ ዝተባህለ ንምዕዋት ሚልዮናት ናቕፋ ባጀት ተሰሊዕሉ ዕማሙ ጀሚሩ። በዚ መሰረት ድማ መደብ ስርሑ ሓደ ድሕሪ ሓደ ሰሪዑ እንዳጻፈፈዩ ጉዕዙ ጀሚርዎም። እቲ ቀዳማይ መደብ ስራሕቲ ፕሮጀክት እምበር ዳህሳስን መጽናዕትን ምክያድ እዩ። ኣብዚ ፈላሚ ጉዕዞ ነቲ ዝስተ ማይ ካብ ምንጭ ማይ ክሳብ ናይ መወዳእታ ዕደላ ማይ ናብ ህዝቢ ዘሎ ትሕቲ ቐልጽን ኣገባብ ኣሰራርሑን ድሕሪ ምዕዛብን ምድህሳስን ኣብዚ መስርሕ ዘሎ ሓጓፋት ሕፅረታትን ከም ዝጽናዕ ተገይሩ። ካብዚ ብምብጋስ ድማ ናይ ሓጺርን ማእከላይን ግዜ መፍትሒ መደባት ስራሕ ሓንጺጹ ተበጊሱ። እቲ ድህሰሳን መጽናዕትን ብግብሪ እንታይ ከም ዘጋጠመ ምፍላጡ እምበር ኣገዳሲ እዩ። ብመጀመርታ ተቐንዲ ስራሕና ናህና ነበረ ዳህሳስን መጽናዕትን እዩ ነይሩ። ካብኡ ቀፂሉ ከዓ ናብ ምክትታል ናይቲ ፕሮጀክት ስጋብ መወዳእቱ ማለት እዩ ስጋብ ዝበፅሕዎ ዘሎ ደረጃ ተኸታቲልካ ከመይ ከም ብፅቡቅ ከም ዝውዳእ ምክትታል እዩ ነይሩ ናህና ስራሕ ማለት እዩ።
يخون بر أبزنا يدسسا مسرح بدوتات ينبرون مالنا يكونان عند بدهن نبرت مجمرتا خنكيد كلنا أنا مصنعة اندهساسن توهلنا مستلأخنا ببروجكت عندهالله كناتات ماي كثما خرنا بحماق درجة ينيرو هنا خنا بالنخل بركتن قندي مجبتي وين بامب دقبرا بامبتات أب نوح عمتات دقل جلاس لزنبرة درجة تطويلة نينسانيحن مالتي شو سو تغندي بده هذا قات منا شو مصنعة كايد كاس بإيميلت اللي خاف فتحت جبر لزنبرة كاب قدايس لزنبرة بقلطف ناي منتكا سقم تغن وسد نيرنا تسقم تخا بامب حدش تتخيلو مالت ناب حنت نغزياو طرايد يكون نتمصا حاسبنا نبرنا مصنعة تخا نابت مغيار مسمر مالتي خابتي تحتو اي درجة ناي كفال ناي كرنت رايد بصح نبره مسمر ناب زلعلنا فورتو سلنغيرو نبرنا እዚ ፓምፕ እዚ ኸኣ ንዑ ኸኣ ክምግብ ዝኽእል ክኸውን ኣለዎ ስለዚ ብኸምኡ ፀገማት ነይሩ ነፀገማት ከዓ መጽናዕቲ ጌርና ንሓንቲ ፓምፕ ክንመርጽ እሳ ክሪቲካል ስለነበረት ብህጹጽ ጌርናሉ ማለት እዩ እዚኣ እንታይ ትሕግዝ ነቲ ህዝቢ ከረንሲ ስጋብቲ ንመጻኢ ቀዳማይ ገጽ ተባሂሉ ተመዲቡ ነበረ ፕሮጀክት ስጋብ ዝውዳእ ነቲ ዝነበረ مسرح نهاية قارتنا بهذا دوساتنا يسقون تيازي أمانتي. أكنين بوتات مخالق على نافتان كان نبي مسمار ماي كم زأطول المنجم دي تغيير مصنعة تخايد مالتي. إذا استخايد مصنعة خاني عوت نيروتي سرح مالتيسي وكل أكلات تسعة فلو سرح نيرو منجستي تي ناي تبوتات الناي كالن حاجات كركب تخايلو. نعوز خون ماشينرتات نيسرحوهم مزيانين أفت ماشينرتات تدربون قلبت نيسراويت نيرو نهيز نيرو نزخن صرحة كإلنا والدي همتي قدي مستحبرة مسمر أقول قلوت مايكرن نوحد مزجبر قينو أبوان داساس زنبرة شفنا ست مايكة ماكرن دما أزيو أسكاف قينو ترقيبهم جا أبزي من البات مس جنفر أقول قلوت كتما كرن موهاد ندات جبري أمونجو بروجكت عندها لون أنفر أقول قلت ماي كتما كرن نتي تحت قرصنا كتما كرن بزي قدن بزي بلاشنا أجوا كسر حصل اللوت مسمرات أزيد تنقو بزغنا أجوا بتسرح مغنياتو حبريتا خبتهم كفلهن تعول معتنا محدار زوبا عن سبان أنفر أقول قلت ماي كتما كرن دا تاريخ بيتي مسمرات قدمت لي أو تودي زد ما كتما كرن زغنا كم قرصنا كتما كم زي بلاشون كم زي عنون داتا جبر أزي تنقو بزغنا جوابي تخايدو أبزي زتنح ندفناي كتما كرن أزيو حجاز نيرو ماله سلزي بت مصنعة مسرات مغيار زارق بومباتات صوري ستماي اتي سيعبو زمص مدب سرحي نيروم أمدبر مچنقع ماي ماكلاي ربعن سبا كلتا زارق بومباتات نيران سلسته بسنك مقصال بومباتات ماي كاب سرح وصا كوينن زصنح عيلا كم زنبراون بتستغبر مصنعتي كرغاغص تخيليوم نزي زنبر حغوفات نمملا دما كوست زنبر سغمت نيروم تي دنبر محنقو مالتي عب مسمر تا عبايت بحال مسمر كاب ناي عنسبا مچنقع ماي ناب قاصيتاي تخيد نبرت رايا نيرا جيتا قند بدايت نبرت زيا مغنياتو 5 كيلومتر زنوحاتو حدش مسمر كزرغح قديتا نيرو ابزا بوتا زي مالتي ناب فورتو نخديب كاني كمده بوتي سلد نبره قمامطان قرص مريتنا ايت بوتا اب قمت انت تي خيرم ازي بدح نيرو مخنياتو اتن تقملو تبو زي اتش دي بي نبلو بناي فيجن ملحمد كايد سلرخونه لك عبتو غوتات نبعلوتهم كيلات لحمت ازي فتان دغونه مسرح نيرو زنوعلو حجي تقميتو ابتي غوبو خفيلو خطري خلخا قليل مسل ግን ልክ አፍታ ቦታ ኸይዶም እንዳለሐሙ እም ዘደይቦ ነይሮም እዚ ድማ ንባዕሉ ፈታኒ ምስተቅርጽ መሬት ናይቲ ቦታ ኣብ ግምት እንተጥይኻዮ ኩሉ ምስ ባህርያዊ ኣቀማምጣ ናይ ከተማ ከረን ድማ ኣብ ግምት እንተጥይኻ ኣዝዩ በዳይ ነበረት እዚ ስራሕ እዚ ኣያ ብተወሳኺ ነቲ ዝነበረ ሸፈነ ንምዕባይ ድማ ናይ 10 ኪሎ ሜትር ዝኾን መስመር
ኣባይቲ ተሰሪሑ ክንሱ መስመር ደሰ ዝርግሐሉ ቦታታት ብምንባሩ እዙውን ሸፈነ ክረክብ ኣለዎ ስለተባህለ ልዕሊ 20 ኪሎ ሜትር ዝንውሓት መስመራት እዩ ተዘርጊሑ ኣብዚ ድማ ንኣሳት 500 ኣባይቲ ዝኸውን ናይ ምልጋብ ናይ ቆፅርቲ ተኻይዱሎ ማለት እዩ እዚ ሕጂ ሓድሽ ሕጂ ነቲ ናይ ከተማ ከረን ዝነበረ ናይ 5000 ልዕሊ ኣሳት 5000 ቆፅርቲ እኔረና ኣብ ከተማ ከረን ብ10 ከሚእቲ ብምዕባይ ድማ ናብ 5500 ቆፅርቲ ከም ድህልዋ ኮይና ኣላ ኣብዚ ዋንዝ ማለት እዩ እዚ ብዓዲ ሕሸል ዝፍለጥ ቦታ ግን 100 ከሚእቲ ሸፈነ ናይ መስመር ፅሩይ ዝተማይ ክረክቡ ከሎ ኣሳት 500 ኣባይቲ ድማ ቆፅርቲ ተላጊብሎም ፅሩይ ዝተማይ ኣገልግሎት ክረክብ በቂዕሎ ማለት እዩ ቀፂሉ ዝስራሕ መደብ መስራሕ ሓድሽ ነቑጣ መጨንጉዕ ማይ ነይሩ እዚ መደብ ዝድልየሉ ቀንዲ ምኽንያት ነቲ ካብ ክልተ መጨንጉዕ ማይ ነቑጣታት ኢንኮደን ማእከላይ ኣንሰባን ናብ ዝተፈላለየ ቦታታት ዝከይድ ዝነበረ ዕደላ ማይ ናብ ሓደ ዝተጠርነፈ ቦታ ናብ ሓድሽ ተሰርሐ ማዕከን ማይ ፎርቶ ንምምጻእ እዩ በዚ መሰረት ነቲ ናብ ዝተፈላለየ ቦታታት ዝከይድ ዝነበረ ዕደላ ማይ ናይዚ ከተማ ናብ ዝተጠርነፈን ንኩሉ ቦታታት ናይዚ ከተማ ብግቡእ ማይ ናይ ምብጻሕ ትኽእሎን ዘለዎን መስርሕ ከም ዝሰጋገር ንምግባርን እዩ ኪላታት መጽናዕትን ዳሳስን ፕሮጀክት አገልግሎት ዝስተ ማይ ዓዳሎ ብዘረጋገጾ መሰረት ሓደ ካብ ንምፍታሕ ሕጽረት ጽሩይ ስተ ማይ ከተማ ከረን ዝኾኑ ወሰንቲ መስራሓት ምዝርጋሕ ቀንዲ መገብቲ መስመራት ማይ ነይሩ እዚ መደብ ኣስታት 5 ኪሎ ሜትር ንውሓትን ዘለዎ ኮይኑ ካብ ማርያም ዳዕሪ ተበጊሱ ናብ ፎርቶ ዝበጽሕን ካብ ፎርቶ ተበጊሱ ድማ ናብ ማርያም ዳዕሪ ዝዝርጋሕን ክልተ ደያብን ወራድን ዘሎ መስመራት እዩ ብተወሳኺ ካብ ፎርቶ ተበጊሱ ናብ ዓዲ ሕሸል ዝወርድ መስመር እዩ ይኹን እምበር ኣብዚ መስርሕ እዚ ዘጋጥሙ ፀገማትን ቡድሆታትን ቀለልቲ ነበሩን ሓቂ ተቀዳማይ ገጥ ዝነበረ ስራሓት ኣዝዩ ከቢድ ቡድሆታት ዘሕለፎ እዩ ብዙሕ ናይ ማሽነሪ ደገፍን ናይ ዓቕሚ ሰብ ክኢላታት ተሳተፎ እዩ ናይ ጉልበት ክኢላታት ሰራዊትን ህዝብን ተሳተፎ እዩ ብቐሊሉ ከም ዲልካ ሰለልካ ዝሕለፍ ኣይኮነን ከቢድ ፃዕሪ ትገብሮ ምስ ናይ ዝነበረ ናይ ኮቪድ ኩነታት مسؤول ناي كرامات عقيد نبرو ورشد شجمير سنة نتفتان أزي كبيت عقد خنا زناف الناس الزنبة كبت تبوتات بعض ماشينات تعيد بعض سب تصرح له أقطامي إذا صراحة زي ناي بحكي وزح كبيت خنا تعق صراحة يحلفه كمتيتنا ذدما نتيجة زلزال علامات التحريمي كفورتوني كبابي 3-4 درك بعد حشر عدش وزبال فولي بوتاتات ናይ 5 ኪሎ ሜትር መስመራት ብሰራዊት ተኻይቱ ኣብ መንበር ቤቶም ከም ዝማقራነት ህዝቢ ወጥ ክሰት ጸንሐ ናጣ አገላጊሉ ሎ እሱ ጥራይ ዘይኮነውን ፎርቶ ማእከል ሕምብርት ናይ ከተማና ምስ ዘለዋ በረኸያ ናፍተፈላለ ኩርናዕ ናይ ዚ ከተማ ዘሎ ከባቢታት ካብ ከባቢ ሓደ ጀሚርካ ክሳብ ከባቢ 6 ዘልዓሚሉ ሙሉ ብግራቪቲ ካሴልካ ስለዝኾነ ከም ካልኣይ ብልጫት ዝበለጸ ስራሕ ተሰሪሑ ነው ስለዝኾነ ድማ ኣብ ዝዕማም እዚ ዝተሳተፉ ኣባላት እቲ ፕሮጀክት ብዝያዳ ተወፊዮም ክቃለሱ ዝሓትት መድረኽ እዩ ብዓቢ ድማ እቲ ቦታ በሪኽ ብምዃኑ ከቢድ ጥንቃቐን ምትሕልላውን ዝሓትት እዩ ነይሩ ፀገማት ናይ ብሓቂ ሓያል ፀገም እዩ ዘጓንፈና ብፍላይ ኣብዚ ናይ ጎቦታትና ማለት እዩ ካብ ፎርቶ ክንወርድ ከለና ብዙሕ እንቅፋታት እዩ ኣጓንፈና ነይሩ ካብ ፎርቶ ክንወርድ ክንዲብን ዘለና መስመር ናይ 350 ሜትር بالرخيرة هجي ناي 350 متر بالرخير وما قبنا 250 ملم توبو كبدوتو كبيدن رزينني لكيو ابدي زوغانا فنا محسيتنا يدك سبات وين كانا نبرت مغراتي انوت يغوانا فنا نخي غوانا فنا غير عبيط غاغن بدوتاتنا اسالاسلنا ስራሕት እዚ እስራ ኣባላት ድራውሊኮ ሓልሓለ ን330 መዓልታት ክሰርሑ ከለው
እዞም ኣባላት ድሮ ኣብዚ ፕሮጀክት ናይ ኣስታት ሓደ ዓመት ኣቢሉ ይኸውን ብተወፋይነት ክሰርሑ መጽንሖም ዝደለቦ ናይ ስራሕ ተመክሮ ቀሊል ኣይነበረን ኣብ ስራሖም ይኹኑ ኣብ ስነ ምግባሮም ዘመስከርዎ ሓቂ ድማ ካብ ቃላት ናይ ቀረባ ሓለፍቶም ክንሰምዖ ክኢልና ኣሎና ኣነ እዞም ቆልዑ እዚኣቶም ናይ ብሓቂ እንደ ሕጉስ እዩ ብዘይ ቃል ዓለም ሕጉስ እዩ እዞም ቆልዑ እዚኣቶም ክመፁና ከለዉ ካብ 27 ዙርያ 28 ዙርያ 29 ዙርያ ክሳብ 30 ዙርያ መፅኦምና ዘለዉ ኣብቲ ዝቐሰምዎ ቤት ትምህርቲ ካብ ወፍሪ ዋርሳ ይከኣሎ ኣትሒዞም ሃማሞስ ወገን እውን ናይ ካብ ዓዲ ሃሎ ዝመፁ ብማሽነሪ ዝሰልጠኑ ብደውራሊኮ ዝሰልጠኑ ብኩሉ ሰልጢኖም ካብ ዓዲ ሃሎ ዝሰልጠኑ ብፍላይ ብሉፃት ኢለ ዝኣምን ስለምንታይ እቲ ንክልተ ዓመት ናይ ሃማሞስ ክልተ ዓመት ክኸውን ከሎ እዚኣቶም ግን ናይ ሓደ ዓመት ሰልጢኖም ወይ ከዓ ፅቡቅ ትምህርቲ ቀሲሞም ስለ ዝመፁና ተወፋይነቶም ልዑል ኢልና ከምዚ ኣቐዲሙ ዝተገልጸ እዞም ሓደሽቲ ምሩቃት ኣባላት ፕሮጀክት ኣገልግሎት ስተ ጽሩይ ማይ ዓዲ ሃሎ ኣብ ስርሖም ኣዝዮም ምስጉናት ኮይኖም ብሕጂ እውን እንተኾነ ንህዝበይን ሃገረይን ዝብል ልዑል መንፈስ ዝዓጠቑ እዮም ብዓብዩ ነቲ ዓጢቖሞ ዘለዎ ሞያን ተመክሮን ኣብ ባይታ ንምትግባሩ ብዙሕ ዝተርፎም ከም ዘለዮም እቶም መንእሰያት ዝገልጹ ነቲ መንግስቲ መጀመርያ ብዓብዩ ነቲ ደምሃርና ብልክዕ እቲ መጢደ ይብሉ ኣብቲ ስራሕ ተመኪርና ክንውዕለሉ ነቲ ህዝቢ ከዓ ስለ ደምሃረና እቲ ድደል የቀረባት ንምቕረብ ማያው ጸጋ ፕሮጀክት ዓዲ ሃሎ በቲ ኩሉ ኣምሂሩ ዝገበረልና ዕድል ማለት እዩ يمزقهم في حال فني جاء خالد زلاني هذه كمس كون لعنا سرح ونجم دلوقتي نماتي أبصرهم زيادة عتيبهم من توفيهم من كسرحوا زجبرهم حدا مسرة وحيل اللهم أبتزنا برا مدى السراح عاد حدا وزي مجددا عقد سبعتين يروم مرالن متبعنا يقرب حلفتهم دما وسان ترى كم زنبورة وصيخم يحبرهم مجمرة خبر للوق زيندي لكأنه تستوعبك تجزين ساعة النقط وده كلاي نجار كم زي قلب الدي محور حكاهش توم ساي نبز سرح بموتو لك فغرن سنيتين مش مجدد عقل دي ولا نجاري تودي حدا من سايكا كحوا نجار دي ولا تلك عمايو بتجوار لكأنه تبتعيب كم نبسخ حليلو خلاله تتحلالي خا دي ولا نجاري بزي كازي اتي هزبي كاب قنام كي تفليز قبر اللهم زنبران مرالاون نجراون دقافات زيادة فيتن حيلنز فطر اللهم كبيت ساعات منبارون قليصة مالو بفلاي أديتات قن زم وفارو اندات وقعزا عللتا السنين كابتا زلاتن كورسي كاكاوا بلو مرعيون نوريوم الزغا حدا كابتوم حيال بهالن كبرن زخنا حبير كان توديب كان شجر كان مفتاح من فسيم بيوحكي هزبي كوا بيوحكيو كم ماسي كم صدر خويننا يعني يوحكي بزي زخان نجار وانا سمعتهم حكو زخاير يخايا بلوخا كلمة نبي حكي عند بلوخا عاوز أختي أخلا كل نجار مرة هزبي حسكاس نب زخان نبز دلخ حسكت تحت خلي خامالتي نبي حكي عجبت زنبورب فلاي سراوت دنبورسي مرة حكي زمان كلهم حدارات زوا كرن نبي حكي كم مسكنكم كحل فايدة النيم سراويت إيرتران تقنا أب هجراون اتفتاتو بتولى زبل سيامي زجلات بتحدى إيدو تبنجا بتحدى إيدو دم أفرازا عتيتيو نزهجر نزو كبر هزبن علقلكم زبل زلام كم سلزقنا دم أبزانا إيدي إتكازا حتى بروجكت قرب 6 ماي كتماكرن سوسا أبالات زباو سراويت كفل سراويت سانسلستن معلتاوي بموفار نتيس معلتات بتوفاينات سريحهم يوم أبز مسرح ترى ماشنرن أوبريتراتن بغلي لزتك أساين بران ጻዕራማትን ውሕሉላትን ኦፕሬተራት ማሽነሪ ስለዚ ተሳተፉሉ ድማዩ እቲ ስራሕ ኣብ ግዜኡ ብዘይ ዝኾነ ሰብኣዊ ክሳራ ክዕመም ዝተኻለም ቅዳ ኣገዛ ሰነት ናይ ማሽነሪ ሃልክ ግዜን ጉልበትን ኣቃም ማለት እዩ ኣማይት ሰባት ክሰርሑ ዝኽእሉ ሰብ ሓፂር ግዜ ተዓመልካ ማለት እዩ ብዘይ ማሽነሪ ተዓመሉ ብዙሕ ሃልክ መጋጠመ ብዙሕ ማሲቱ መጋጠመ እዚ ክለካ ፅንሐት ቦ تعمل كبيرين اتي مودات عمام نايت بروجكت بفلاي بعد حشل زفلت كبابي ناستات 500 أبايتي مسمر ماي مزرقح زوات مدبي نيروم بمسارة زوات مدب سرح دما أب حسير أوان ات مزرقح مسمرات ملؤ بملؤ بعوض كزازم تجيروم مستير زعوق السرح مفلات انبار أقداسيم
هو مستير ناي تعود كلنا هم نفلتو بإرترا كاب برتا قاسي جميرو حدنتي فقري مرحنتي ودابي سلطنحوتي أكالات ناي منقستي وعابيو سلطنحو بحل تصنحو ناي تحبرة تسوون حدنا تفتات كل العالم كله كم صارتو محبراوي هوتي زلنا سلزو ودابي زي فقري زي ورثنا يو كابتيوم أقديمهم زحلفو ባህላዊ ያታው ባህላታት እቲ ኩሉ ከም ክብርታት ናይቲ ኤርትራዊ እዚ ተሓደ ቀዳማይ ምስጢር ናይ ተዓወትናይ ስለተዳለና ስለተወደብና ክንሰርሕ ስለዝበልና ክንሰርሕ ምዃና ኣምር ስለንሰርሕውን ምስጢርና ዓወትና እዚ ኣብ ኩሉ መዳይ ናይ ንጥፈታት ናይ ማይ ዝተፈላለዩ ትሕተ ቅርፂ ካልኦት ናይ ሕርሻዊ ገታት ንሪኦ ኣለና ሚድያ እዚ ውዳቤታት ስለፀንሐና ንሕና ብቐሊሉ ነቲ ዘይከኣል ከም ዝከኣል ዝገበርና ምስጢር ዓወትና ሓድነት ፍቅሪ ስኒት ودابي مالتي عرم عرز دما نباستات 500 أبايتي قصرت ماينا ملقا مسرح تزازيمو حزب تكبابي قبو أقلقلات كرماي كم زركب دحر مقبار حزبي كابوتات أدقن تقلاقيلو أوشتي كان شلو كابسة تقلب بومبا ماي باسكاتاتن براميلون بزي سكفتا كمل بقي اللوم نبرت تاقتماون مسجانهم بقمز السعبي قال صوام. زمايزي عبي عدلي نزم مدار كاسلسته بتعمينا نمنقصنا نمسجن استجبر لنا زي ما ينورون عبي ناي ماي انتاش ما تفتح له منقص زورات عارنا مسكنا حزبون بلعل تساتفنت تساتيفون زعوتنا خخون حزب منقصنا عبد بتحوا دور حجي ماي عم استايبت يحلو زي حزب زي بتعمي هذا مسكن له أب كتاما زخون ترفنا يبنا بس تنا مركب كسلدا كنا نمبرتر መንግስቲ ኣስታት 25 ሚልዮን ናቕፋፍ ሲሱ ነዚ ቀዳማይ ገጽ ናይዚ ፕሮጀክት ከም ዝዕወት ገይሩሎም ብዘይካዚ እቲ ስራሕ ዘይተኣደነ ንዋታውን ጉልበታውን ጻዕሪ ሓሊፍዎ እዩ ከም ውፅኢት ድማ ልዕሊ 85 ሚእታዊት ህዝቢ ከተማ ከረን ኣብ ገዝኡ መስመር ማይ ተዘርጊሕሉ ተጠቃሚ ክኸውን በቂሎም ተሪፍ ዘሎ ጥንቁቕ ኣጠቃቅማ ማይን ጉቡእ ኣተሓዛን ክንክንን ናይ ዝድሮ ተዘርጊሑ ዘሎ መስመራትን እዩ ንዝዋደድ ናይ ትሕተ ቅርፂ ኩሉ ግዜ ኣብ እዋን ስራሕ ምስተሰርሐ ብድሕሪኡ ንምዕቃቡ ዝካየዲት ቀንዲ በዳሂ ማለት እዩ ምክንያቱ ህዝቢ ልክዕ ከም ዋንነቱ ከም ናቱ ንብረት እንተርእይዎ በቲ ዝተዓለመሉ ኣገባብ ነዊሕ ዓመታት ፅቡቅ ኣገልግሎት ክህብ ማለት እዩ ኣብ ገለገለ ዘይሓላፍነታዊ ነገራት ከጋጥም ይኽእል ግን መብዛሕትኡ ህዝቢ ነቲ ሰናይ ነገር ስለድስዕቦ እንጥቕሙ ምዃኑ ስለዝርዳእ ብዙሕ ፀገማት ያጋጥምኒ ግን ዝኾነ ዝዋረድ ትሕተ ቅርፅን ረብሓ ናይ ህዝቢ ተባሂሉ እዩ ዝዳሎ ብኡ ኣገባብ ነቲ ተዓለመሉ ንውሓት ግዜ ጉቡእ ኣገልግሎት ንክህብ ድማ ኩሉ ህዝቢ ናቱ እጃሙ ከበርክት ኣለዎ ማለት እዩ ቀዳማይ ገጽ ፕሮጀክት ተዛዚሙሎም ይኹን እምበር ሕጂ እውን እንትኾነ ምንጭ ማይ ናይዛ ከተማ ገና ኣይተዋሕሰን ስለዚ መንግስቲ ነዚ ኣመልኪቱ ዝሓዞ ናይ ቀጻሊ መደብ ኣለዎም رايتي حديث بروجكت تريس تماي بوسان عد هالوت قدامي قد تعميم له أبدي تسريح ذا السرحات أقدمه كلفت تبوتات عبيتي كما دام تعرف نفرتو زخيد كفرتو دومات عن كراتري دربارات كيركا نفتي حنا تنت كي ترى ما يدي بتحم كابيتات ما يبي نهز بعمر بيت قطر تبع الدالي زي تشوفين الله تتريفو زلوا نولا عبيوتي من جماعي مفتاميو ህዝቢ ከተማ ኸረን ነባሪ ይኹን ከረን ከም ማእኸል ሰንተር ናይ ሰሜን ኣቕይ ባሕርን ማእከልን ጋሽ ባርካን ብዙሕ ተንቀሳቐሲ ህዝቢ ማብ ከባቢኡን ዘለዎ ዓድታት ንኡሳን ዞባታት ሓመል ማል ሓጋዝ ኢላ ምርዒት ዝተፈላለየ ጋዶ ሸቃሎ ኣብ ውሽጢ ከተማ ዝበዝሑ ህዝቢ ብቁጥሪ እኳ ከምዚኢልካ እንተዛሪብካ ብዙሓት ክኾኑ ኣሽሓት ክኾኑ ኣሽሓት እዩ ዝቕመጥ ስለዚ ኣደላይነት ናይ ማይ ኣዝዩ ኣገዳሲ እዩ ዝገብሮ እቲ ኩነታት ናይ ምንቅስቓስ ናይቲ ህዝቢ ስለዚህ ምንጭ ማይ ንምህብታም ከም መደብ ናይ መጻኢ መደባት ተሳሒዙሎ ተሪፉ ንብሎ እሱ እንታይ ቸግዳ መስወይ ዲጋታት ሰሪሕኻ እዚ ተዋዲቱ ዘሎ መስመራት ይኹን ማስካታት ኩሉ ዝተፈላለዩ ዲናሞታት ብዙሕ ወጣይታት ተገብረሉ ንድሕነቱ ይኹን ነቲ ህዝቢ ድማ እኹል ማይ ዝረኽበሉ ኣገባባት ኣብ መጻኢ መጽናዕቲ ክግበር መደብ ኣሎ ምንጭ ማይ ንምህብታም ተሓሰበ ወይ መጽናዕቲ ዝተኻየደሉ حدث مقعد
توسخ عيلاتات له كالاي كم كالاي سايكا كم اندرجراوند كم بحريات ناي كتما كرن وين كباب ناي كرن ديغا كسرح قليل سلازي كونه بتحت نت ناي تحت ماي مريت نمهفتم ناي اندرجراوند دامس وين ديغاتات اندرجراوند بلعل دي كونت بتحت مالتني اندرجراوند عيلاتات بديغاتات سريح كان نتوم عيلاتات نتوم ناي منጭ ماي زبالو عيلاتات نعم تهفتمم مالتي زي مالت نزنوه اوان ما يعقبونكم تصنحوا نمغبار مصاي حسابات الله مالتي بزيبو خا توسخا نايت حصرت ناي الكتريك وين مقراص ناي الكتريك اماي بزح صعبينا سلدمص نمصاي بزح نت ناي حصرت الكتريك مس هايل الكتريك بمتحبار كم دي قارصو مغبارن كومو باك اب جنريتور مغبارن بزتا تخوين خان اب سولار سيستم نتن ناي منጭ ماي بحالا عيلاتات بسولار كان بسرح غيركا نتن ماي ندي مقراص يدولت ناي مصا حسابات مالتي باتقلالي بروجكت اغولغلوت ماي عدالو اب كتما كرن استات 22 كيلومتر زنوحاتو مسمر 6 ماي زرغيحو اغان اهنيصو مچنغع نقطات سريحو زارغ بومباتات قيرو نحزب كتما كرن ناي 6 ماي مستروت اوريدللهم عزوز تساتفو استفلالي اكلات منغستن سراويتن حزبن ون نتي بروجكت زياده عوت كوينو كم زوص غيرويو لعل كل دما از بروجكت زي تادنا گنزبن دخامن حتيتيوم كوم سلا زخونه دما ابز بروجكت زي تساتفو القسبات كم زصعب حفشاو لوالوم كلنا تتقمتن نايزي صغاز خابكنا قلعانا سبيتنا عبينا نشتينا نمعقاو كبي سلازخونه ببخبابينا نلو مخمي منقد عقيدنا ابربحنا نوعلو ماتيسي حما تقبر ايسان نكون خل نزيتات كن عقيدنا له نخيد منقدي انت فطيرنا نقصالون كالكاو زعب نغرات كنركب نخلينا نتزحاتنا نحركن اقوى زي كيلنا كن نحر حسكا زي عقيب كاسي قال نغر كتصبيو خسايون اي كلهم ندي سلازي حجي از فسيسو زلو حتى غيري نايت حزب صغايو اي منغست طرح يكون منغست خفت حزب سلطقم منغستي حزب مالت سلازغوني نتصغانا تطقيمنا لنا هاني كابانا هيدو كابانا فسس كوين دلو قليل حتو سلازي كون نازل ميقاو حيال صار حفتنا سلازغل ناي حزب عبترا كلو الله طرح لي له وايد محلالف حزب بحجمنتي سرحنا زلنا مدبات نخلوناتو مخانو امينو ام عقابو على اماماي كزوتر بزاقات امون يلابو كذا اخر نبر زي ردا سباقن يزاغدن